هڪڙي ٻي شاعري آهي ته. ڪنهن ڪيئن چيو ڪنهن ڪيئن. ڪنهن ڪيئن چيو ڪنهن ڪيئن چيو پر واهي سڀ کي وات هئي. هيء ڪا ته سريلي آگ هئي، ڪا ته ڀري برسات هئي. هي آڌي آيل سپنا هئا، جي جاڳ جلايل سپنا هئا. ڇا رمجھم رمجھم روپ هيا، ڇا برکا رت جي رات هئي. ڇا چڻنگون چڻنگون چنگ هيا، ڇا تن ۾ انگ انگ امنگ هيا. ٿي ڇا ڇا جرڪا جي. ڇا توکي پنهنجي تات هئي. ڪنهن ڪونه سڃاتو گاتي کي، هن ڌرتيء جي مڌماتي کي. هو ڪير هيو، ڪيڏانهن ويو، ڪا ڀيد ڀري هي بات هئي. دل جا دوا سڃاڻين ها، تون ڄاڻين ها، تون ڄاڻين ها. جي مات هئي سا جيت هئي، جيت هئي سا مات هئي. تون هونئن ته جهونا ساز ڏنا، پر ڇا نوان ڇا نه نوان آواز ڏنا. تو ڇا ڇا گيت اياز ڏنا، ڇا ڏاتر تنهنجي ڏيت هئي، ڇا ڏاتر تنهنجي ڏيت هئي. اميد آ اوهان کي پسند آئي هوندي هي شيخ اياز جي شاعري. جيڪڏهن پسند اچي لائيڪ، سبسڪرائيب ۽ شيئر ضرور ڪجو.